الساعة 1 صباحا بدأت تتوافد سيارات فخمة يقودها شبان ومراهقون إلى محطة الوقود. مكان يعد بالسري حيث يجتمع فيه الشباب مع نهاية كل أسبوع. الو الو، واش خو؟ واش راك خو؟ صافا لاباس؟ صافا. واش وين راك هكذا؟ راني في الطريق خو. خلاص، انا كيما العاده مع الجماعه. اوكي خويا، يا با بروبليم، دوك شويه نكون عندك. نتسنى فيك ريش شابه هكذا. صحيح. دونك سو سوار اليوم تلاقينا دون ان باركينغ دو ستاسيون ايسونس. قلنا نخرجوا نسيو لي فواتور في لوطوروت فارغه، يا با بوكو دو ترافيك، سما اون فا ليميتي لو دانجي. On se voit très tard la nuit, vers de minuit vers 2 heures du matin. Donc on se voit, on se rencontre, on fait la route tous ensemble, doucement, jusqu'à atteindre la pompe à essence. On déroule le plein, on fait de l'autoroute. الإثارة والسرعة والخطورة كانت في الموعد، فالدافع ممارسة هوايتهم المفضلة، مبيحين لأنفسهم المحظور من أجل أخذ جرعة من الأدرينالين واستعراض سياراتهم المزودة بأقوى المحركات. Malheureusement, nous ne pouvons exploiter notre passion avec tous les chevaux qu'on a sous le pied dans un circuit réglementé, donc on le fait obligatoirement sur des routes ouvertes, ce qui n'est pas forcément une bonne chose. فعلى الرغم من أنه قمة في المتعة والإثارة، إلا أن التسابق على الطرقات العامة غير قانوني، ناهيك عن خطورته. On prend des risques et on fait prendre les gens des risques aussi, les usagers qui prennent la route normalement. Donc on fédère toujours pour avoir un circuit réglementé, fermé, spécialement pour ce genre de passion. ماذا بينا في الدولة تعاوننا في الرياضة هذه، ندومونديو سيركوي هومولوغي بور لي كورس تاعنا. راكم تشوفوا عندنا دي بروبليم من داك، نحبوا نقصروا بالطوموبيلات كدا، نخرجوا هكذا في الليل كدا، بخونت شويه دي ريسك كدا. انا ماذا بينا سيركوي تو. اعترافهم بخطورة هذه الهواية لن يدفعهم للعزوف عن ممارستها في ظل غياب نواد للهواة ومضمار سباق قانوني في الجزائر، خاصة وأنهم صرفوا مبالغ طائلة لإدخال تعديلات عند مختصين عالميين في المجال داخل البلاد وحتى خارجها. بون حنايا نديو لي فواتور تاعنا نديفلوبيهم لي شوفو بزاف، نصرفوا عليهم ونواسيو عليهم. دوك تما حنا لازم ماذا بينا يديروا لنا شغل ان سيركوي وين نجريو شغل ما كاش ريس وكذا. دوك بون انا دوكا عندي ميغان ار اس بريباراسيون فيها ستاج 2 لا في ترادميسيون
لا لين ميل تاك هذه وفيها لي بروغراماسيون هذا ستاج دو بلس. J'ai un véhicule, un RS4, une Audi B5, donc c'est le premier millésime RS4 B5, année 2000, donc il y a aujourd'hui 15 ans. Quand on a travaillé avec ces gens-là, on en a fait un véhicule vraiment exceptionnel avec environ 660 chevaux, un 3 litres biturbo qui va à 350 km/h. متعة كبيرة وإثارة تمنحها هذه الرياضة، فرصة للتنفيس عن الشباب، كبح مجازر حوادث المرور إن تم تقنينها. Donc ce soir اليوم تلاقينا dans un parking de station essence. قلنا نخرجوا نسيو les voitures, fait l'autoroute Ferrare, il n'y a pas beaucoup de trafic, sinon on va limiter le danger. On se voit très tard la nuit vers minuit vers 2h du matin. Donc on se voit, on se rencontre, on fait la route tous ensemble, doucement, jusqu'à atteindre la pompe à essence. On déroule le plan, on خرجوا l'autoroute. الإثارة والسرعة والخطورة كانت في الموعد، فالدافع ممارسة هوايتهم المفضلة، مبيحين لأنفسهم المحظور من أجل أخذ جرعة من الأدرينالين واستعراض سياراتهم المزودة بأقوى المحرك. De passion. يا ماذا بينا في الدولة تعاوننا في الرياضة هذه، ندومونديو سيركوي هومولوغي بور لي كورس تاعنا. راكم تشوفوا عندنا دي بروبليم من داك نحبوا نقصروا بالطوموبيل هكذا، نخرجوا هكذا في الليل هكذا، كونت شويه دي ريسك هكذا. انا ماذا بينا سيركوي تو. اعترافهم بخطورة هذه الهواية لن يدفعهم للعزوف عن ممارستها في ظل غياب نواد للهواة ومضمار سباق قانوني في الجزائر، خاصة وأنهم صرفوا مبالغ طائلة لإدخال تعديلات عند مختصين عالميين في المجال داخل البلاد وحتى خارجها. بون حنايا نديو لي فواتور تاعنا نديفلوبيهم لي شوفو بزاف، نصرفوا عليهم نواسيو عليهم، دونك تما حنا لازم ماذا بينا يديروا لنا شغل ان سيركوي وين. Malheureusement, nous ne pouvons exploiter notre passion avec tous les chevaux qu'on a sous le pied dans un circuit réglementé, donc on le fait obligatoirement sur des routes ouvertes, ce qui n'est pas forcément une bonne chose. فعلى الرغم من أنه قمة في المتعة والإثارة، إلا أن التسابق على الطرقات العامة غير قانوني، ناهيك عن خطورته. On prend des risques et on fait prendre les gens des risques aussi, les usagers qui prennent la route normalement. Donc on fédère toujours pour avoir un circuit réglementé, fermé, spécialement pour ce genre. الساعة 1 صباحا،
بدأت تتوافد سيارات فخمة يقودها شبان ومراهقون إلى محطة الوقت. مكان يعد بالسري حيث يجتمع فيه الشباب مع نهاية كل أسبوع. الو الو واش خو؟ واش راك خو؟ صافا لاباس؟ صافا. واش وراك هكذا؟ راني في طريق خو. خلاص انا كيما العاده مع الجماعه. اوكي خويا يا با بروبليم، دوك شويه نكون عندك. نتسنى فيك في بري الشابه هكذا. صحيح. الساعة 1 صباحا بدأت تتوافد سيارات فخمة يقودها شبان ومراهقون إلى محطة الوقت. مكان يعد بالسري حيث يجتمع فيه الشباب مع نهاية كل أسبوع. الو واش خو؟ واش راك خو؟ صافا لاباس؟ صافا. واش وراك هكذا؟ راني في طريق خو. خلاص انا كيما العاده مع الجماعه. اوكي خويا يا با بروبليم، دوك شويه نكون عندك. نتسنى فيك في بري الشابه هكذا. صحيح.